دم خوش گهدار و تماشاوانین هیجا د باسی روژا ایرو دل گلبمن. سیزه همین پیشنگاه نابنتوی یا پرتوکان ایرو بداوی هات. گلک نویسکار جبون میوانی پیشنگاهی دناو وان دجی جان دوست. یک جناوین دیارده ادبیاتا کردی نویسکار رمان نوی جان دوست ای روژا آلی سروک برزانی و جهات پیشوازی کرن. د باسی روژا ایرو ده ام دی لگل جان دوست بسر ادبیاتا کردی لسر آستنگی و زحمتین وی پروسی لسر روشا ادبیاتا کردی نویسکاری کردی بگشتی به آخر. سلاف که جان تو بخیر هاتی؟ سلاف سرچاوه. 13 پیشنگاه نابنتوی یا پرتوکان یا هولیر ایرو بداوی هات. تو جیل پیشنگاهی آماده بوین. رومانا خوانده هستند امضا کرد. خوندوان دیدن و ایرو هر وها سروک برزانی جدید. بله. یعنی هستیت چنه لسر با چند روژین کو به ادبیات و داگرتی. بحثا پیشنگاهی بکن پیشیه براستی او گلک سپاس بوه که جمال گواز بخوند به برنامه خوشک و جوان. پیشنگاه هولیر براستی تشتکی گلک مهمه. چالاکیک ویژه‌ای چاندی گروهی شهرستانی دیده هرم کردستانی و گرگ ابتجاری نسکنه و از بهیوی مک پیشانگاهین پرتوکین کردی تایبت جیل باجارن هرم کردستانی چی ببن او قص وشان خانتین جوالات عربی تین جوالات دنیای تین هولیر وان پیشوازی دکه و دبا هلینا او قص کتاب و فکر و بیر و باوری جهه كيف خوشي امروفا براسي از بالتايبتي از ده چوم ده روجا اینه بو تعطيل بو لهوليري بقفلات چون پیشانگاه يعني بالا من قالك شان بو افانا تين چه انترسا برامبري جان دوست شاوا بو پرتوکین تا او جي قالكي باش بو او قالك سركفتي چو روجا امذكرني قال لبيشانگاه قالك كس هاتن حتى او برتوكي قوم يمذكرن نمان كوباني نما حسكريا رومانا كردي حسكريا كوباني حسكريا ويجايا كردي فر دهاتنو برتوكي نما بدا سوان كاتن قالك بيشوازيك قرم بو براستي بيشوازيك جهه كيف خوشيا من بو جهه از دبيجم ايدي علاقه جبو ويجايا كردي جبو بيفا كردي علاقه قرمش آلي خلقي دج آلي خوندوانا ده مروف قالك بي كيف خوشت هفديتنا تلقل جنابي سروك برزاني او خونك بو راستي خونك بو بيك هات از دزانم يعني تم لبا من فكرك هبو حتى دني ميرنامد متقوتيه روشنبير ودس هالات لدوري هف بن قرق از ایرو لسروک بارزانی الجناب سروک دنرم وک روشنبیره کی نوک دس حالات کی کردستانی نوک سروک ام بیج سیاس پارتیه کی وک روشنبیره کی براستی روشتنا من لقلوی من روشنبیره قل برخدید براستی من روشنبیره قل برخدید شعر خانی دبیجه صحبتا وجی چرچویا روشنبیریا کردی ده دیوانا جزیری او قاس بگرمی پیشوازی کر من جیره پیشکش کر من وقت دیاری دست خطك ديوانا جزيري داي من ديت مروفكي روشن بيرة براستي جبو بيجي از قالك شانازم كيف خوشم و افروج دجيانا من ده بيك هات ومن جناب سروك ديت او قاس از ببيجم انرجي الباوي هبو هم الباوي هبو هم دامن هم از باورم ددم ملتي كرد كشتي و از دبیجم سروک بارزانی ناخوازم یعنی ببعد دیکه مباري پسنه لی خونا احمد خانی پیکاتیه احمد خانی بحثا سروکه کی دکر او سروکه کو خمخواری دکر لما یتیمان تینان درج دست لایمان از بیجم ایرو اف هریما کردستان آزاد بیج دست لایمان هاتیه درکتن او یک پیک هات غمخواری جی لما دکه گل غمخواری لملت کرد که ول دوزا کردی دکه من جی اف لجم جناب سروک دید پر غمخوره کردایتیه پر غمخوره ملت کرده و غمخوره دولت کردیه که جانم درباسی جیانامه یا زحمت یا کردواری هر وها ادبیاتی ببین بله راستی جیانامه وساد به بتایبتی باکور و روجاوای کردستانی گو
تیپیلاتینی ئەو ئەدەبیات تێکردن دبنە 6-7 ساڵی ژیان ڕیەک دن وەردەگرە خوێندن بە زمانێک دن زانیاری وەرگرتن بە زمانێک دن بە زمانێکی قەدەغەکری ئەم مەزن دەبن باندۆرا vê rastiyê çi astengiyan di ber rewşenbir û rewşenbiriya Kurdî bixwe derdixe bi rastî qedera milletê Kurd qederek reş e ji vî alî de niha bala xwe bidê Herêma Kurdistanê ji nav derxînin Bakurê Kurdistanê Rojavayê Kurdistanê di van çend salê dawî de piçek zimanê Kurdî yanî serbest bûye Rojhilatê Kurdistanê ziman ev zimanekî yani xwedê çêkirî em wisa bibêjin yani çawa qebûl nakin û ev zimana hebe ev ziman ne hilbijartina min e ne ixtiyara min e dêw bavê min çêbûn Kurd ew zimana teslîmî mikirin Xwedê çêkirine lê ew qedexe dikin lê ew qedexe dikin ew ê ku heta bi navê Xwedê bang dikin wekû mesela bêjin li Îranê vî zimanî astengiya li berdatînin ji biçûkaniya min de ev ji min re pirsek bû bala min dikişand xutbe li camiya me li mizgefta bavê min û kalkê min dihata xwendin xutbeya erebî li ser minberê bû cihê bilindî berz bû lê dema gotibû bi Kurdî wê bavê min dersê dibêje di mihrabê derûdiniş li cihekî nizmî nêzîkî û dengê wî bi zor diçû ê hemberî wî çawa erebî li jor her wiha di mala min de kitêbên erebî di pencereyên camekayan de bûn lê kitêbê me Kurdî dîwanên cegerxwîn dîwana cizîrî di bin erdê de bûn carê ji bin erdê derdixistin ji nav kîs û kaxetan derdixistin heta me dixwendin lê li gel wê yekê li gel vê qedexekir li gel vî şerê li dijî zimanê Kurdî zimanê Kurdî li ber xweda û bi ser jî ket heştê sala Tirka zimanê Kurdî qedexekir zimanê Kurdî venemirî rast e tesîrek gelek mezin çêbû em bibêjin gihaşt ber asta têkçûnê zimanê Kurdî ku bimre lê nemir Dur de ez xwazim bêjim kek jan niham li Tirkiye ev yekekî data ne 19 projeyên planên taybet ê ji aliyê dewletê ve hatî kirin ji bo têkbirina çanda Kurdî hunera Kurdî taybetî nasname û zimanê Kurdî hatine kirin bêguman ev prose gava ji aliyê dewletekê ve bi plan û proje tê birê vebirin bikaranîna wê di qada edebiyatê qada rewşenbirî de jî astî zehmetên gelekî mezin tê ew berxwedana ku nivîskarên Kurd ronakbirên Kurd romannivîsên Kurd di asta dayî de tê çûwa tê yanî ji bo nasnameya Kurdî ji bo edebiyata Kurdî qada navxweyî û cîhanî de jî ew tê wateya ku zimanê Kurdî çend dîgehayekî zeîf be lê dibin zinarê bindestiyê û dibin zinarê zextên Tirkan de nema derket şîn hat Mehmed Uzun rehmetiye Mehmed Uzun li ti înstîtûyan li ti ewan zimanê Kurdî nexwendibû Hesenê me tê Firat Cewerî nivîskarê me yên din ê li Bakur hemûyan Recep Dildar û navê wan nizanim bibêjim gelekin hemûyan li derekê Kurdî nexwendin li welatekî jiyan û mezin bûn û ji dayîk bûn welatekî ku zimanê Kurdî tê de gunehkariyek mezin bû hatin roman bi wî zimanî nivîsandin ev mucîze ye ev mucîzê wateya ku zimanê Kurdî gelekî karibû ser nigê xwe bisekîniya kîjan ziman rastî viqas êş û bibûre zext û fişar bihata mumkin e ji holê raba lê Kurdî ranebû ji holê îcar vala xwe bidê gunha dewleteka Kurdî çêbe ew zimanê Kurdî wê çiqas bi enerjiya bihêz e wê li pêş ke vêjekek jan ev tîrên ku dagîrker davêjin jiyana me hebûna me lê li aliyê din em bixwe xwedî li nirxên xwe çanda xwe weke pêwîst ser dikevin îcar ew em bibêjin em çawa mesela kitêbê Kurdî em dixwazin em zêde jî xwe qamçî nekin wek bi erebî dibêjin em zêde xwerexne nekin tiştê ji destê milletê me tê dike helbestî xwendevan tên yanî pêşwazî heye ez dibêjim belkî sîstemek ji bo me lazim em baş formûlayekê çêkin ji bo ku em zimanê Kurdî şêrîn bikin berê her tiştî bi zarokan
زاروكي مال لأوروبا مثلا از جبركو لأوروبا ديجيم قال لك جداس مادشن جداس مادشن تبي كو سربستي لأوروبا هي تبي كو كسر زماني تقد خناك لي دفي افايا لجم هر مالباتك كرد ببا وقت فرزك ديني وقت فرزك اولي كو زماني كردي دفي اف زاروك بزماني كردي باخفن هر چندی اوروبا نه غم ناکه بلا زمانی آلمانی و سوئدی و نروژی و دانمارکی و فلان بیوان زانبن لی بلا زمانی کردیش بیر نکند پیش روزی ده اف زاروک جمره لازمن اف زاروک این کرد کو مزن ببن کردی دفع وان ده باویج جمره لازم بن جملت خوره و جولات خوره لازم کک جان د پروسیا لیتراتورا کردی ده دو و محمد Uzun دو کسین کو نزیکی هفودو دنویسن یعنی فرمین و سترکتورا رومانین و کو نزیکی هفودو نتی بناف کرن یک جسه ده ماویجی او بویر انتراشیک یکو بدیروکا کردستانی و گریدایی ده لسر عمودی نویسان ده لسر کوبانی نویسان گلو او یک هیزکی ددنه ادبیاتا کردی او بویر انتراشیک بود جیانا کردستانی ده بیکن بله براستی رحمتی محمد اوزن مامۆستایە کە دووارێ ڕۆمانێدا و کەسین دەست پێکە یەک ڕۆمانە کوردی نویساندن ئەو مهراوی هەر لەسەر ئەدەبیاتە کوردی هەیە و وێ بمینەژی کەس نکارە ئینکار بکە هەر چەندی پر کەس عێریشیوی دکن و ئەو تشتێکی مژارەکە دنە ژێدەرا من و رحمەتیە محمد اوزن یەکە ژێدەرا مە تاریخە کوردایە ژێدەرا مە مەسەلەن ئەو ئینتەلکتوالێ کورد دبە او بدر خان بوره جلادت بگدبه او ممدوح سلیم بگدبه از شورشگرین کرد دبم از کسین کرد عالیه سیاسی ده خبات کرنه دبم مثلا وک پیشوای نمر قاضی محمد وک ملا مصطفی بارزانی سروک نمر وک ببیجم رحمتی الشيخ سعيد شيخ الشهيدان از وك انتلكتوالك جي من احمد خاني كرا مجارة رومانك اخوة هروها نها رومانك تمام بويا ملا محمود بايزيدي مجارة وي الرومانية الجبر في بلكي ما تشبهين نهف زماني ما جي ادبيجم زمانك آسائية نرمة ناو زماني زحمتك وخندفان جي عارز ببا يان زماني هريمك ببا اوه يعني تراجيديا ما جي ام دين الزمان جیه کو شاناز کسایتین کو جه شانازیا کردان ام وان ددن پیش روناهی داویجن سرجیانا وان ام وان زندی دکن از کارم وی ببیجم یعنی براستی لگل تواضع از وی دبیجم ام وان زندی جی دکن وان کسایتین خو احمد خانی مثلا بمیر نامه گلک کس احمد خانی بوان شیرین تربو بالرومانا بیرا قدر مثلا جلادت هات بر مسكني ام لقال وي اخذين ام لقال درد كلوي قاف بقاف ماشيان جدربي كردي كي جان تب عربي جدا بيسيني حسين تا قافاتو دوي بروسيا نبيساندنا روماني دا عربي دن بيسيني و تب كردي دن بيسيني قافاقو او برحمجي درت كبي يعني وكي حيز وكي حلبس وكي حسكي ديروني تشاوبت هسي جالي داروني ده هر از الكردي رحتم براستي ولو دارونيا من كردية خونا من كردية از ببيجم قافا واز بيدنگ بم بيدنگية ده مروف ده آخفة كردية عربي تنه نفيساندن زمان عربي زمان نفيساندنه بريا رومان عربي كو از نفيسم از دخوازم براستي دخوازم درباسي جهان عربي ببم جهانك فريا جهانك كردنا ناسا كردان ناس ناكا روشنبيرن عرب كردان ناس تكن وكو جوان صورت كردان هاتيك شاندن وببن وكو اسرائيل واللي ديجي عربان او اف كليشة ام دخوازن بقهرن ليك نقل كي بالكيشة قبضوا بحسابية كيت كيكشان نوع يك جنويسكارين هري ناف دار جهانا ليتراتورية أدبية عربية ده سليم بركات بله كو هبولاتيته يشار كمال يعني يك جيم مزنترين رومان نویسین جهانی و وکی يعني يك جي كسايتين هري مزني ادبياتا تركي او جي هفولاتيت اف بالكيشه اف دياردد وجايا عربي ده هي و تركي جي وقت قلت له
ایران جی محمد قاضی ورگیرکی گلک نافداره یعنی او قاس کتاب ورگراندن زمان فارسی و فارسی هاوی جا فارسان پر چیتره ام دکارن وید وگرینن بنگهک یان باکراوندک پسیکولوژیک وک سلیم برکات جهره بان راد بیجا بنیرن هون زمان مقدخه دکن از دکارم زمان و ایگو يعني هون دخوازن في زماني بكن دجمني من اسكارم بي بنفيسم واسكارم جوا تشيتر بي بنفيسم از دفردا برز دبم زماني من قد خنكن ياشار كمال هروها دفردا وكو تشي وكو ام بيجن بيشبريه هي خددي بيش دجمني خو تجارت بيجي از يكي وصامه ادكارم بيش كفم هر دو جامعه جی از گلکی باش ناست کن هم سلیم برکات هم سویدی هم به دوره بون یاشار کمال جی هواتی که می گلکی زیاده به دوره و یاشار کمال جی خو کردکی گلکی اصیل کردکی رسن دنازی حتی دگوت از کردی رشم د معنا کردی رسن ده وصايا سليم بركات جي هروايا مجارن رومانوي قالك رومانوي برسا كرديه تاريخها كرديه قالك من خوانديه الروشنبيري نافي نايبيرا من روشنبيري عربي قالك مثلا رخنفاني كي مثلا قوتيه من برسا كردي بريا رومان سليم بركات ناسكر باشا افايا رولك قالك باش تيليستن لي ام جي واون داناكن غافاغو ب كردينا نفيسن او يجار وكو اركك السر ملي ما هي اموان فقرين هيلينا وان اموان فقرين هيلينا كردي مثلا من رومانا برك سليم بركات ورقراند كرمانجي از باورم برك بسوراني جي بويا لازم ام خدي البرهم سليم بركات دركفن ام وانا فقرين ام وي بكشين بر كردي ديف كيكي جان ما بحثا محمد زون وتكر محمد زون قباقو رومان دن نویساندن بری نویساندن رومان هر وها د پروسه رومانان دجی لیکولین دکرن دیوچون دکرن مثلا قباقو لسر کسایتیه که دنویسی چوبا جاری گل بیدری چی بوی کسی گو هگر بیناس کربانه هفدیتن پیکتانین هر وها یاشار کما جیو ساکریه دجی لسر بویرین که رو دایی دنویسین فرمات یا پیک آنینا رومانی گلو جوی پروسی و در باست به بيجو مان او ليكولين جبركو قالك رومان يعني بيجم رومان بيتر ديروكينا تاريخينا بيوان نابه جبو برتوكا سيغا وسيدارك السر شورشا شيخ سعيد من 8000 روبل خوندن 8000 روبل من دانا برخو خوندن كتاب مجبورم از وي سردمي فهم بكم از دنیای فهم بکم وی چاقی چه دبون انگلیس چه بون فرانسیس چه بون اتاتورک چه فکری کرد چاوا بون تکری وان لگل که بون حتی از کارم وی رومانه بنویسم در رومانا میرنامه دجی وصا در رومانا اوا داویه دجی که من نویسان دیار سر ملا محمود بازی دی عین وصا تو چوی بازی دی؟ از چومه بله از چومه سردانا گورا سیدای خواهک از مریده وی ما احمد خانی من فاتحة السرخوندية ومن ديتيا ومن لوي أراراتا وآغريا بلند نهيريا يعني جمرة بو تشتكي بر فيروز أو سردانا ويغوري كيك جان ده هفيفنه كده تو ديارت كي بشتيقو بسوسيال ميديا را تبيبندية خواه لاواز كرن يا جيتا قد كرن برين كو نویساندناتي رومانا زيدتر بويا نویساندنين تا زيدتر بونه مدیا سوسیال پر دما مروف دبه مروف نویسکار به مروف خباتکار به مروف چه به او مدیا سوسیال وکو چیه وکو کرمک یا کرمانج دیویژن یعنی تو نکاری دفجه بردی وکو جگاره او دفجه بردانا ویجی من گلک جار هول ددا و از دفجه بردم لیوی جاره مگوت تمام از الپروژه خوالا ببم چه تر اجمره یک از جيت كفم دات كفم استا بوليميك وتشمشتي روجانا وتشتي نباش او جمرة نباش بو براستي از نايكي وصا بدج مني فلان وبيفانم نا از كردكم جهر كردي حزدكم دخوازم ولاتي من ببا دولت وملاتي من رزقار ببن ادن از نويسكاركم ام نويسكاريا من وقتيت خوازه از جار از جزاروكي خود دور دكافش بو بنويسم اي چما از وان كسن
کێکێژان احترازی دوور نەکەم نویسکاریاتە ڕۆماننویسیاتە بۆ خۆش وپاندن گەبا گۆ مرۆڤ لە وێ پرۆسەی تەماشە دکێ پشتی گەوا گۆ ڕۆمانە کۆبانەی دەرکرد دەنگێک فەرەح درایە گشتیا کوردی دە پێدا کرد هەتا مەدیا کوردی جهکی گەلێکی تایبەتە وێ ڕۆمانێ پشتی هاتناتەی پێشانگەهێژی گەلو تو گوهرینێکی درایە گشتیا کورد بەرامبەری ئەدەبیاتە کوردی دەدبینێ نێزیکا یەک زیێدەتر هەیە گەرمیەک زیێدەتر هەیە تو چاوا دەنرخین ئەس پێشی ببێژم بەحسا کۆبانی بکەم من ئەزێ وەک ڕاستیەکێ ببێژم کۆبانی نەژبەر کو ژاندۆست نویسیە پر ناف بێکەت لێ ژبەر بەری هەر تشی ژبەر ناوێ کۆبانی و ئەو بەرخوادانە مەزنی کول کۆبانی چێبوو ئا پێشمەرگەیان و ئا یەپەگە پێژەیان ژبەر وێ کۆبانی ببوو هەر سەر هەر زمانی ینی نەتەنێ کوردان ئادن پێشوازی گەرمە بڕاستی ئەس لە ئەوروپای من تورەکە مەزن چێ کرد ینی ئەس چوومە نەمسای ئەوستوریا ئەس چوومە دانمارکی نۆروێژی سوێدێ هۆلندا لوکسمبورگ فرانسا من ئەف وڵات هەموو دان بەرخواژ بۆ ئەس پرتوکان ببم بڕ و ئیمزا بکەم و هەر دەرا ئەس چوومێ من دیت خەلک هاتیە خودی لە وێژایە خۆ دەردکەون خودی لە زمانی خۆ دەردکەون خۆزی نویسکار هەموو وسا بکەن هەموو نویسکار وسا بکەن وی زمانی خۆ لە ئەوروپا بکن مومەکە هەر گەشت و هەر vêketî ku ticarî neyê tefandin neyê vemirandin yani mirov dikarî bibêje ku guherînek di nêzîkahiya raya giştiya Kurd de jî ber bi nivîsandina Kurdî kurmancî de mamosta ev tişt heye ev tişt heye gava ku nivîskar xwenêzîkî raya giştî bike dûr neçe nivîskar nekeve em bêjin qesreke bilind ew bêjin qesra ac a spî ku wilo xwe pir di ser xelkê re bibîne na nivîskar yekî ji rêzê ye yekî ji xelkê ye gerek di nav wan de be ji xwe baştirîn nivîskar jî ew ye ku her li nav gelê xwe ne jiyana gelê xwe jiyana gelê xwe etînin ziman ji gelê xwe re dinivîsin nîjar tu herî dûr bisekînî û li ber agirekî zivistanî bisekînî û binivîsî û derdû kulan bibêjî û lê nerî nav xelkê ku tu ji bo wan dinivîsî te çi fayde kir معنی نویسandina te re nema dakeve nav wan her nivîskarê xwe xwendevanê xwe bibîne xelka xwe bibîne ez jî wisa dikim ya bi rastî edebiyata Kurdî kekê jan yani tê gotin ku folklora Kurdî her wiha çanda Kurdî kaniyekî gelekî mezin e ji bo edebiyata Kurdî ku hîn jî edebiyata Kurdî negihiştiye wê astî got bikarîbê formüle bikî û binivîsê wê tu divê babetê de çi fikir فولکلۆرا کوردی ئەس دبینم وەکو خەزینەیەک وەک جەنابێ تەژی گوت خەزینەیە گەلێک گرنگ و تاریخ ئەمە تێدا هاتیە پاراستن تودنەری ئەس وێ ڕۆژێ من لە سترانێکە عەبدالێ زەینیکێ گوداری کرد ji ber ku ji bo min lazim bû ji bo mesela mela Mehmûdê Bayezîdî ew strana wî kitêbeke tarîxê ye ne dengbêjî ye neş xwe re rûniştiye û li ser zinarekî şivaneke gotî ka ez ê ji xwe re tiştekî bêjim tarîxa min têda ye ev qas lêkolîn jê re lazim in ku tu nas bikî çi di stranên Evdalê Zeynîkê tenê de heye ha ja tu êdin berde ew qas dengbêjên me hene ew dengbêjiya Kurdî bi taybetî dengbêjiya Kurdî bawer bike tarîxeke nenivîsandî têde heye eger lêkolîn çê bibin wê tiştekî gelek girîng wê gewherên gelek buha ji nav wan stranan derxînin ji xwe gava ku mirov li naveroka edebiyata mezin ya Yaşar Kemal ya Selîm Berekat ya te ya Mehmet Uzun temaşe dike wan rastiyên çanda Kurdî jiyana Kurdî ku kirine roman dibîne divê yekê jî ez spasiya te bikim ji bo beşdariya te gelek spas bernama basî roj de her bijî gelek spas bo we ji bo temaşevanên مشوانên hêja vî awayî em hatin dawiya bernameya îro ya basî roj heta bernameyek dina basî roj